مرحبا بكم في لايف هزاريزم 22 جوان 2024. مرحبا بكم في قناة هشام عبود الصحفي الحر كما نددها الشارع الجزائري. نفس الشارع رد التبون مزور جابوه العسكر. مخابرات إرهابية تسقط المافيا العسكرية قبل ما داو حدثوا على القناة بتاعنا واش عندنا مواضيع واش موضوع رئيسي. ماذا بيا تقولوا لي هل الصوت والصورة راهم ملاح ولا لا؟ لأني راني مستعمل جهاز جديد. شفتوا البارح الجهاز هذاك درنا تي بوغ دونك ماذا بيا نعرفوا اسكو الصوت والصورة راهم ملاح. ماذا بكم تعطونا رأيكم قبل ما نكملوا قبل ما نحبسوا. نو 5 sur 5 مراد أورلوج نو سي كوا خويا بوبي بري 5 sur 5 صالح 5 sur 5 لورن سيف لي لو سون اي موفي عمر قولي بيان جمال قولي 5 sur 5 لو سون محسن لي مولي قال لك 6 sur 5 كاع الوغ بون جويت 5 sur 5 مي سيغ سون مولود رويبا الوغ رمح بقي 5 sur 5. اوكي دونك سي بون الاخوان اللي يعني كان واحد برك قال لي الصوت ضعيف وعرقوا لي موفي سون فابل محمد حماني كمال حمودي 10 sur 5 دونك نتبع الاغلبيه الاغلبيه راهي تقول الاخوان طلعوا شويه في الصوت هذا الصوت راني عندي صوت بلا ميكرو تسمعني اوكي اون سيلو فاب لوي متاع خويا مورا تقول لي فاب نقول لك شوف خويا كاع نقول لك 5 sur 5 10 sur 10 دونك جو دي با تو با سيلو خويا نعزيز مي راه نقول المشكل راهو عندك انت داكور شوف خويا كاع نقولوا لك دونك تقول لي فاب واش معناها انا نبدا نحوس كيفاش نسقم ولا باش خويا يقولوا سي بون هلا خلق لي بارفي صوت واضح والصورة كذلك يا عزيز المشكلة عندك غير يسقط فيك تبون سي با راك متزايد ولا راك ما خويا ما متزايد قولو مليح من كل جهة عارف الصوت ناقص غير راك عارف ولا راك متزايد الله غالب واش من جهاز عندك باش راك تسمع تاني دونك أقلية اللي راهم يقولوا شوف مخرين كاع اوكي نكملوا ما نبقاوش ديروا هكذاك انا ريت بيش محمد حمران يقول لي بور اساس سي با اون اريستاسيون مي بلوتو ان اريستاسيون دو بيس 17 جولي جو دو مو زوين شباب مربب بارفي عرفوا كل اللغات وكل انا موضوعنا الرئيسي اليوم كما راكم تشوفوا لانه الناس ماهيش تتكلم عليه لا احزاب سياسيه تتكلم واللي وين راح الاحزاب السياسيه ولا المرشحين الارانب المرشحين الارانب ما قطرحوش مشكلة كانت على فاس وزبيدة عسور ولويز حنون ما قالوش حبس نترشحو بصح راك دايرين ديريكتومون انتور يعني راهي دعوة محتومة شفت كيفاش حتى المشاركين الانياب ما يهدروش دونك لازم نطرحو هذا الموضوع نتكلمو فيه اليوم هذا حدد يوم واحد للانتخابات الرئاسيه دونك لانه الامر محسوب يعني اسبانيا بار بالوتاج اسبانيا بار مادام 5 ولا 6 متنافسين كيتقاسموا ما كاينش واحد اللي راح يدير فوق 51%
شكون يضمن لك بلي على الاقل دير يومين الانتخابات خصص يومين عاد كي واحد يقول لي فوت 51 قال الغينا نهار ثاني. نتكلموا على هذا نتكلموا كذلك على مشكل الجزائر في تحويل الطاقة تحول الطاقي الجزائر جات في ذي الترتيب المغاربي جات مور تونس ومور المغرب اي نعم درك تكلموا عليه كل وين ما راه يمشي في البلاد ماشي انا نقول حالي ارقام عالميه ماشي بينما وهنا تشوفوا ضعف هذه الدوله الجزائريه لما يديروا يعودوا يخلصوا بلا كارت بونكير تي بي في هذاك الجهاز على خاطر يتكلموا عليه في الصحافه ويصوروه وكذا وكانه انجاز يا ابن عمي راهو بيسري بيسري راهو يخلصوا عنه بالتي بي او بيسري انتم درتوا عليها مسمى السقاطه راهم يخلصوا بالتي بي او درتوا عليها قول نفس الشيء بالنسبه لجمع الجلود يحطوها في الجورنال وفرحانين بها لا هي خلاص ما بقاتش بلادي يعني ما بقاتش المهم قبل ما ندخل في تفاصيل هذا على رقم قياسي ثاني إقالة السفير الجزائري بمصر بعد 24 ساعة بعد تعيينه وتقديم أوراق اعتماده ما هو على نفس الرقم يعدلو يكون على المستوى الداخلي شونتور تاع الراب وتصدير قضايا اجتماعية وكذا مستر أبي عينوه ناطق رسمي باسم مطار الجزائر وهذا ما كان في حتى مطار دولي في العالم ما عنده ناطق رسمي بعد 24 ساعة نحنا إذا نتكلموا على هذا كي هذا فوالا دونك قبل ما ندخلوا في التفاصيل تحية خالصة لكل المتابعات والمتابعين الأوفياء لهذه القناة و منكم باش تبارتاجيو او ماكس خلي الناس تستفاد لأنه مواضيع كيما هذه كيما ما الناس تسيبوهاش في الصحف تاع صحف البذور كما الموضوع اللي راح نتكلموا عليه اليوم ما نتصيبوا لا في التلفزيون ولا في الراديو ولا في الصحافه ولا حتى في المواقع الالكترونيه نبدا قبل كل شيء نوجه التحيه لمصطفى الحماني وياسين الوفي ومحمد دمران حمدان سمير حمزي علي شباح عزيز طهري يحيى 34 صحة تول موند رابح خباش أزول بوشيخي محمد وعليكم السلام من باريس خونا محمد بوشيخي مولود رويبح أزول فلاك هشام خباط لونا لوني جو ني فو أوكيان بروبليم كونتر ماتونون ميم لافير جو فوا لا فيريتي j'ai pas compris ce que vous voulez dire, vous n'y voyez aucun problème à ce que on fixe une seule journée pour les élections. Au contraire, maintenant même la veuve va voir la vérité. Bon, la veuve va voir la vérité. Eh bien, la vérité, c'est que la fraude y est. Voilà. موسى كوسا عاطف عاطف عليكم السلام خونا علي عاطف خويا جايب لنا ثلاثة حاكم اوكي محفوظ زغبيب لا خويا محفوظ انا جو غيف با دي تخالاتي دلاجيري هاك راني تري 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 هاك راني تري بيان تومرت بالقاسم الله يحفظك خويا على كل حال تومرت بالقاسم وانا شاطون Alors, Luna Luni, si le peuple se reconnaît comme Algérien, le pays ne craint aucun problème. Mais si le peuple cède aux manipulations des criminels en place,
Là, il y a le problème. Donc, il y a un problème, Luna. Ah, ok, on s'est compris. Là, ça c'est clarifié. Nerida Ben El Medina, hola. Bonsoir à tout le monde, Luna Luni. Universel, il me dit Azul, est-ce vraiment la corporatocratie joue un rôle prépondérant dans les décisions des décideurs, ainsi que la franc-maçonnerie auquel vous avez mis une vidéo qui est introuvable? Alors, la franc-maçonnerie, non, je pense qu'elle y est toujours, hein, mais ça relève longtemps. Mais on va revenir sur le sujet de la franc-maçonnerie, parce que j'ai bien connu le problème de la franc-maçonnerie. J'ai même écrit un livre pour quelqu'un qui a été victime de la franc-maçonnerie, c'est un Français. Je lui ai écrit le livre et puis il a refusé de le publier parce qu'il avait peur. Parce que la franc-maçonnerie fait peur. Il faut vraiment la connaître pour comprendre la peur que nourrissent certaines personnes qui ont été victimes de cette franc-maçonnerie. Malheureusement, la personne est certainement décédée parce que ça remonte à loin et elle était dans un état psychique vraiment effarant. Voilà. Donc, Aviles Amanzir, Abu Farid, Aviles Amanzir du Québec, ne faut-il répondre au pouvoir en Algérie par de la résistance et non de la violence? Résistance aux arrestations, non réponse aux provocations, grève civile. C'est vrai, il n'y a pas mieux que la résistance pacifique, non pas la violence. Mais ce régime se nourrit de violence, donc on ne doit pas le nourrir. Et quant à la résistance, il faudrait aussi qu'elle soit comme ça a été pendant les deux années du Hirak. Mais ne pas répondre aux convocations, parce qu'après on finit par arrêter la personne convoquée, et elle va payer encore plus cher, et malheureusement, il n'y a pas de mobilisation. Justement, la meilleure façon de rester, c'est de se mobiliser autour des gens qui sont arrêtés, continuent à réclamer leur libération. Nous, aujourd'hui, les gens sont arrêtés, ils sont en prison, c'est des détenus politiques, et on ne dit rien. Ni des partis politiques, ni la société civile, ni la personne qui parle. Malheureusement, c'est ce qui est en train de se passer. Et dire Yahya Mouloud Azoufleck, Arélène dit, je pense qu'il faut laisser le peuple aller dans ce sens. Oui, oui, ce qu'il faut. Alors, il dit, qu'est-ce qu'il me dit, il dit, ah, j'ai perdu la trace d'Idir, oh là là. Ah, effectivement, cela suppose une majorité absolue au premier tour, cela serait possible avec deux candidats seulement, mais le président semble être choisi avant les élections, ce qui est le cas. Alors, derrière, pour tout le monde, on est à 13 minutes, il faudrait qu'on commence. Barclay Mohamed Azoufleck, parce qu'il y a des frères qui sont nouveaux, il y a des Fadel, Dahman Sanjak, c'est des nouveaux Mahana, Mahbab Bikoum, Abdur Al-Qabiti, Abdou Abdou, alors, Hassan Friman, anciens anciens, Kamel Hammou, toujours Mlih le 105 sur 5. Eh bien, très bien, on continue. Allez, parlez, Kemlou, notre loup, ben, j'ai le seul mot.